امید انت شما درہا وش برابر ات۔ چونکہ پنجاب ءِ کہ مختلف ایجوکیشنل کونسلز کہ ہرچی ہستاں، آ سالانہ یک پروگرام کناں، چونکہ شما درہا سرپد ات کہ آ پروگرام ویلکم اور فیئر ویل بیتیں۔ باقی مئے ایجوکیشنل کونسل کہ ہستیں سرگودھا، آئی بھی یک پروگرام ایر کتا، ہمیشہ پروگرام مرچی شپ بوگا ایں۔ باقی درائیں سنگت کہ ہستاں ماشاءاللہ جوش و خروش ءِ گوما تیاری کنگا۔ پروگرام تقریباً 5 بجے اسٹارٹ بی، ہمیشہ 4 ءِ قریب ایں ٹائم۔ اور پروگرام ءِ توکا شعر شاعری بیتیں، باقی بلوچی چاپ ہستیں، بلوچی چاپ ءِ توکا مختلف تی چاپ کانتیں، تی سرائیکی چاپ کیتیں، تی دو چاپی کیتیں، سنگنگ بھی ہستیں اور بازیں سیگمنٹ آں۔ اور شما بس گون بے گون، باقی مئے ہمراہ بے گون، ہرچی ما کناں اود بلکیں باز شارٹ پیش دارگ نہ بیتیں، بلے ہرچی کہ مئے ہما مومنٹس بنتیں، ہما شعر شاعری بھی چاپ، باقی کہ ہرچی بیتیں، کوشش کناں کہ شمارا پیش داراں۔ ہمے سراج پل، ماشاءاللہ چو سالونک ایں۔ ہمے ثنا پل ایں۔ باقی درائیں ہاسٹل ءِ سنگت مئے تیار بوگا روگا۔ ہاں پل، تیار ہے تو؟ او پل، من تقریباً تیار، مس من بوٹاں پالش کنگی۔ بس صحیح ہے، جلدی تیار بو کہ یکجا رونے۔ صحیح ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما ہمیشہ اتکاں حالا سر بوتا، سنگت پارٹی درا نشتگاں ترتیب سرا۔ اور بس ہمیشہ نوں 1-2 منٹا پروگرام ہمیشہ شروع بیتیں۔ ثاقب پل منی گما گوننگو۔ انگا لہتے سنگت بھی آؤکا ایں۔ سنگت پارٹی درا ترتیب سرا نشتگاں، مینجمنٹ سسٹم درا برابر ہے۔ 1-2 منٹ پروگرام اسٹارٹ بیتے۔ باقی منا و طاہر ہے، دیکھ مونی کہ استیں ابا طاہر فوٹو وغیرہ کشی، من بھی تو ویلوگ بنائینگا اور ہر چیز کا شارٹ وغیرہ بنتے۔ لیکن اس میں اسٹیج ثنا بلوچ ہے۔ بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا. باقی گپ ایش انت کہ چونکہ شما درست زانے مئے بلوچی پروگرام بھی بندات چہ راجی سوت چک بلوچانی، بس بندات کناں پدا ایشی بعد۔ چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ مئے ترس ءَ زمین لرزی، مئے بیم ءَ کلا جکساں۔ مئے بیم ءَ کلا جکساں، مئے بیم ءَ کلا جکساں۔ ما کوہ مزار چکیں، ما گلڑی شیرانی۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔ ما کوپگ پسانی، ما جامگ ماسانی۔ ما جامگ ماسانی، ما جامگ ماسانی۔ وت کٹن و وت زانگا امبا انگار۔ او دل کہ من جیڑتگ مدام ترا، من جیڑتگ مدام ترا، مدام منی ہیالانی سر ہیال تو، مدام من گیر کاراں ترا۔ اے محروم اے مگر محرومیں دا، اے محروم اے مگر محرومیں دا، خالی پچکا کرنچ میار گھرو۔ ہاتھ پیر کھیو، ہاتھ پیر کھیو، گپو نکلن کی کرو۔ ہاتھ پیر کھیو، گپو نکلن کی کرو۔ کاٹا ملکموتا تو گوں نباں۔ درد وہدے کہ دلا گوں نباں۔ چم ارسی گوں منی منت وار۔ سینا ڈسنے پشمو ورنا بلوچستان مفتی و قربان اندر۔ گندے چو زبیرا ہر کس بہ بیت شاعر۔ گندے چو زبیرا ہر کس بہ بیت شاعر۔ من وتی دراہی ءَ نہ بچاں۔ من لالو آں۔ منی پت ءِ نام شاہ بیک اِنت۔ من ءَ میتگ ءِ مردم گوشاں تو گنوک ئے، پمیشکا مئے میتگ ءِ مردم ہمے سرپد باں کہ وانوک گنوک آں۔ بیک اسٹیج ءَ ڈرامہ ءَ پریپیئر کنگ ءَ، مطلب پیرین ءِ کریکٹر گون ایں، ڈرامہ شما گندے۔ اے ڈرامہ ٹیم ایں۔ بیک اسٹیج ءَ ڈرامہ ءَ پریپیئر بوگ ءَ ایں، ڈرامہ۔ سنگت پارٹی میں رد انگت دگہ 40 منٹ لگی۔ من ڈنا درات نہ کئی۔ پدا دوبارہ لوڑینگی ایں، جنگی، ہمارا ویڈیو وغیرہ بھی کنگی۔ فی الحال ہرچی انتظار کنگی۔ فائنلی بھی سنگت پارٹی اتکگاں، راوتی کریکٹر توکا ہم بھی ہمشہ تیار ہو۔ بس ہمشہ فائنل منی دو رول ہم، دو رول ہم بس فارغ تھی۔ بس ہمیشہ کہ یک دو مردم اچھے بہ بنت کہ ویڈیو بھی بنائے نا، تو ہاں بھائی، پاس۔ من نہ رواں۔ تاکہ ما ابا در نہ گیجاں، من واپس کدی بھی نہ رواں۔ من روگاں ابا در گیجگا۔ بارے تو مرو، بارے تو وتی بات نہ بے۔ ادا جی جی بی، ادا واجہ بی، ادا بی بی بی، ادا واجہ بلوٹی، ہرچی بی۔ مئے ڈرامہ بوت تقریباً سے چار بوتا، باقی شاعری، شعر و شاعری سیگمنٹ کہ است ختم بوتا، پدا بارے بندہ ورگ سیگمنٹ ہے۔ پارٹی بھی نشتہ ہے دا۔ درائیں دم برتا، ما زانی گوشنا جاتا گا۔ گوشنا کے نا؟ سک گوشنا کی۔ دلا مزن کنے، آخری سیگمنٹ ہے، 10، 15 منٹ بعد فنش بھی، پدا ورگ ہے۔ کلاں چہ پیش ما وتی دری آؤکیں سنگتاں وش اتک کنیں اور آنی منت ءَ گریں کہ آ مئے پروگرام جوائن کت و مارا شرف بخشت۔ بلوچ ایجوکیشنل کونسل سرگودھا اور تپاکی دیما روانگ بی ایس سی۔ جب پیدا ہوتا ہے، شروع شروع میں، پھر لاسٹ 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 اسٹیج تک، یونیورسٹی آنے سے پہلے تک، اس میں بہت ساری کوالٹیز پائی جاتی ہیں۔ یلہ داتا بھائی، تو سلطان ہے، نشتے ورگا۔ ای بھائی شیر ہے وہ۔ ای شیر ہے استاد۔ نان اور اسے سنگت پارٹی میں چو باقی نان بڑے انتظار ہاں۔ اور امید ہمیش کہ یک دو منٹ تو کھاں۔ اگر نیا ہاں گڑا پدا بارے اللہ وتے۔ بلے میں امید ہمیش کہ بیا ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چون ابھی پروگرام ورگ، ہاں؟ مینجمنٹ سسٹم زبردست ہے نا؟ یہاں کا پروسیس تو کا یار؟ ماشاءاللہ۔ پروگرام یار شوق ہے ماشاءاللہ۔ خاص تئی ایکٹنگ من سک باز دوست بوتا۔ دو چور ساتھ میں پکڑے گئے۔ ہم تئی سر۔ ماشاءاللہ، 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 بھائی۔ تو اچھو وارتے عید ہے۔ مینجمنٹ یار قربان شوے، قربان۔ واہ بھائی، واہ بھائی، واہ بھائی۔ لالا، لالا۔ ماشاءاللہ، واہ بھائی۔ اوہو۔ واہ بھائی، اوہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ بھائی، مینجمنٹ ءَ سلام ہے، ما درائیں ورگ وارتا، مارا گوشنا جتا، درائیں ورگ دیما داتا۔ انگا اشاں تنگئی بھئی ورگ نوارتا۔ سلام شمار شما۔ قربان یار، قربان۔ تو بھی۔ سنگتاں، مئے پروگرام تک چمدا ہا۔ امید کناں کہ شمارا دوست بو مینجمنٹ سسٹم پروگرام۔ شما درائیں مردمانی کمنٹس دیتا۔ انگا بھئی مردمانی توارا کہ ما کمنٹس دیاں بھی گپ جنگ لوٹا۔ پروگرام چون سمیر؟ پروگرام، it was amazing. Amazing اور بہترین ہے یار۔ باز ہم انجوائے۔ ادار نان مان وارت، نون چیک آیا۔ سک باز وش انجوائے مکو۔ بس صحیح ہے۔ سالے تئی وڑے مارے پارٹی۔ یک کسانی مومنٹ کیا؟ جی، جی، بالکل۔ ما لوٹے کہ کیپچر بکنن یار، ما کیپچر کو۔ امید کناں کہ شمارا ویلوگ دوست بو، دوست بو چینل سبسکرائب بکنن، ملن دیگہ نوکیں ویلوگ، تب تک کے لیے اللہ تیار ہے۔